ماتی والله مستر روان دا یار کوسی تکنا زار ماتی نه تکنا شم مبارکه زار ماتی نه تکنا شم مبارکه وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار ماتی نه تکنا شم مبارکه بيت الله نتوافونا لبيت الله نتوافونا هجر أسوات سلامونا هجر أسوات سلامونا ويبا ولر رسول الله تشلي جنگلی تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه ماتی والله مستر روان دا یار کوسی تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه سترګې سړې یې پاتې دنکا سترګې سړې یې پاتې دنکا سلونه یار کلی وطن کا سلونه یار کلی وطن کا یہ با خوشا چلا شیخ کلی باغی چی تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه ماتی والله مستر روان دا یار کوسی تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه ترتا سلام کوي جنابا درتا سلام کوي جنابا حمید الله تجرا ګلابا حمید الله تجرا ګلابا خپل خپلوان دي ګوري نن ښکلې چهرې تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه ماتی والله مستر روان دا یار کوسی تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار ماتینه تکنا شم مبارکه زار ماتینه تکنا شم مبارکه زیشان الله پیر بختور دا زیشان الله ډیر بختور دا چې زیروان په
درومي صحابه و هاجر تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک مدی الله مستر روان دا یار کوسی تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک احسان الله نن ډیر خوشحال دا احسان الله نن ډیر خوشحال دا رضوان الله سیالو کې سیال دا رضوان الله سیالو کې سیال دا حافظت نانا روان شي روزي تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک مدی الله مستر روان دا یار کوسی تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک وی با خوشا چکلی سفر خپل عمر تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک چھوٹا یار او نوید ګولا چھوٹا یار نو نوید ګولا زاهد پرناز بکوي تولا زاهد پرناز بکوي تولا دیواړه خلقی حیران مرتبه تکنا زار مدینه تکنا شمبارک زار مدینه تکنا شمبارک مدی الله مستر روان دا یار کوسی تکنا زار
پیش کړی دا جناب حمید الله زیشان الله ټیلر احسان الله اوازونه دی جناب مولانا عبدالله شاه همدرد او معصوم مروار ریکارډینګ الزاهد اسلامی سټوډیو کرمپل والسلام.